والسلام، من أطاعني فقد أطاع الله، من أحبني فقد أحب الله. قال رسول الله صلى الله عليه وسلم، سبحان الله۔ سبحان الله۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب میرے بھائی، درود و سلام پڑھو، الصلاة والسلام على رسول الله۔ سبحان الله، سبحان الله۔ الصلاة والسلام۔ کل حضرات، سبحان الله، سبحان الله، سبحان الله۔ سبحان الله۔ اللہ رب العزت قرآن مجید، فرقان حمید کو تلاوت کیتے۔ مختصر حاضری، اللہ کریم حق سچ بیان دی توفیق عطا فرمائے۔ میرے دوستو، سبحان الله، سبحان الله۔ نہ میں حافظ، نہ میں قاری، میں ادنیٰ جیہاں جٹ آدمی ہاں۔ سبحان الله، حیاتی، حیاتی، عمر دراز۔ سݨیساں۔ قبلہ حضور۔ نبی دا فرمان سݨیساں۔ اللہ، سبحان الله، قرآن سݨݨ دی، سمجھݨ دی، عمل کرݨ دی توفیق عطا۔ آمین، آمین۔ سبحان الله، سبحان الله۔ اڄ دا اکٹھ اجتماع ایصال ثواب دی خاطر، قل خوانی، قرآن، سبحان الله۔ خیرات۔ قل شریف دا پڑھݨا اللہ قبول کرے۔ آمین۔ سبحان الله، سبحان الله، سبحان الله۔ خیرات کیتی سے، اے وی اللہ قبول کرے۔ آمین۔ آمین۔ قرآن خوانی، قرآن پڑھݨا ثواب، قرآن دا ݙیکھݨا ثواب۔ سبحان الله۔ قرآن دا سمجھݨا ثواب۔ سبحان الله، سبحان الله۔ قرآن تے عمل کرݨا وی ثواب۔ سبحان الله، سبحان الله۔ چار حقوق ہن قرآن۔ حق، حق۔ مسلمان تے حق ہے قرآن پڑھے۔ سبحان الله، سبحان الله، سبحان الله۔ قرآن پڑھے، ول قرآن تے عمل کرے۔ سبحان الله۔ ول عمل کر تے قرآن سمجھے۔ سبحان الله۔ ول قرآن دا کانڈھا گھر گھر پہنچاوے۔ ہر بندے دا فرض۔ اللہ ایں سوہݨے قرآن دا صدقہ انہاں مرحومین دی بخشش فرماوے۔ آمین۔ انہاں آوݨ دی ترتیب ہے، ونڄݨ دی کوئی ترتیب نہیں۔ آوݨ واسطے پہلے بابا، سبحان الله۔ نانا، نانی اماں، ݙاݙی اماں، ول اماں، ول ابا، ونڄݨ واسطے ݙاݙا کھڑے، نانا کھڑے، اماں کھڑی ہے۔ اللہ۔ اللہ، اللہ۔ ݙیکھ گھنو تہاݙے سامݨے، ول وقفہ ݙیکھ گھنو، تقدیر ݙیکھ گھنو، سفر ݙیکھ گھنو، ہر بندہ فکر کرے۔ اے دنیا چھوڑ ہر کہیں ونڄݨے۔ مولوی ہے تاں چھوڑ ویسی، پیر ہے تاں چھوڑ ویسی، مرید ہے تاں چھوڑ ویسی، اعلیٰ ہے تاں چھوڑ ویسی، ادنیٰ ہے تاں چھوڑ ویسی۔ دعا کرو جیڑھا چھوڑݨ the time آوے نا، آپاں سارے واسطے سوہݨا۔ اے تمنا رکھی کرو، عمل کرو ضرور، نماز پڑھو، روزہ رکھو، آوݨ والا مہینہ ماہ رمضان شریف ہے۔ اے رات فضیلت والی رات ہے۔ سبحان الله۔ اے رات دا صدقہ، اے خیرات ہی اللہ قبول چا فرمائے۔ آمین۔ جیڑھے رات عبادت کیتی نے، اللہ انہاں دی قبول فرمائے۔ آمین۔ اللہ انہاں دے ذکر کرݨا قبول۔ آمین۔ اللہ آپاں کوں ذاکرین شامل فرمائے۔ آمین۔ غافلین کن بچا۔ آمین۔ میرے عزیز دوستو، عملاں دے نال نہ کریں، عمل کر۔ کریں تاں رب دی رحمت دے نال۔ سبحان الله۔ کریں تاں رب دی رحمت دے نال۔ بے شک۔ اور قرآن کنوں پچھو تاں رحمت نبی دی ذات۔ سبحان الله۔ نبی دی ذات نال رشتہ جوڑی۔ باقی ہر برادری کنوں منہ موڑ۔ ول تاں اڄ مولوی ہے تاں آباد ہے، پیر ہے تاں آباد ہے، فقیر ہے تاں آباد ہے، ایم پی اے آباد ہے، ایم این اے آباد ہے، حضور نال رشتہ جڑ ڳئے۔ سبحان الله۔ لبیک والے دا فریضہ نہیں ہو، او انہاں دی ڈیوٹی ہے کرے۔ صلہ انہاں کوں اوڑے۔ اللہ اکبر۔ تو کہیں ٻئی جماعت دا ہیں، جیڑھے ویلے حضور دا ناں آ ونڄے تے حضور دی شان آ ونڄے، حضور دا ذکر آ ونڄے، تو ایݙاہیں ٹرا نہ۔ ول حضور دی عزت دی خاطر اولاد دی واری آوے، اولاد چھوڑ ݙیویں۔ اللہ اکبر۔ اے قرآن ہے، قرآن۔ حضور دی عزت دی خاطر خاندان چھوڑ ݙیویں۔ سبحان اللہ۔ جائیداد چھوڑ ݙیویں۔ سبحان اللہ۔ حتیٰ کہ اپݨی جان دی واری آوے تے اپݨی جان وی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے اللہ دے قرآن دا حکم ہے۔ ول توں اتھاں آباد ہیں، قبر اچ آباد ہیں، قیامت ول آباد ہوسیں۔ دعا کرو، اے رشتہ آپاں ساریاں کوں اللہ مضبوط کرݨ دی توفیق۔ آمین۔ آمین۔ او ٻڈھڑی جو یوسف علیہ السلام دے پچھوں ٹری آئی، ایہا امید رکھے، کل کوں میں ہوندے خریداراں اچ ڳݨیج تاں پوساں۔ اللہ اکبر۔ تے جنہاں بھراواں غلام بݨا تے ویچ چھوڑیا ہا، کریم رب نے آکھیا، اے غلام نہیں، اے میرا نبی ہے۔ سبحان اللہ۔ میں ایکوں نبوت دا تاج پوا چھوڑے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایکوں اپݨے لیکھے لا چھوڑے۔ سبحان اللہ۔ میں یوسف دا رب تہاکوں او ݙکھیساں کہ تساں غلام ہیوے، تساں نوکر ہیوے دے، تساں ادنے ہیوے، تساں بیکار ہیوے، اے عزت والا ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مختصر، میں رب او عزت ݙیساں جیڑھے ویلے 7 سال اے اناج ہی مک ڳئے، بادشاہی مک ڳئی ہے، سب کجھ ختم تھی ڳئے، تے 3 مہینے باقی رہندن قحط سالی دے۔ اللہ۔ یوسف علیہ السلام آکھے، مولا، اے تیری مخلوق ہے۔ اللہ اکبر۔ اے میرے در تے آندی ہے، میرا در تیرا در ہے۔ نبی دا در اللہ دا۔ اللہ دا۔ اللہ دا۔ بے شک۔ آپاں سارے دا گھر ہی اللہ دا ہے نا۔ اللہ دا۔ بے شک۔ اے گھر ہی اللہ دا ہے۔ اللہ۔ اے تیرے در تے آسن، میں انہاں کیا جواب ݙیساں؟ سبحان اللہ۔ او آکھے، میرا محبوب نبی آ۔ سبحان اللہ۔ توں پریشان نہ تھی۔ صدارت دی کرسی توں چلا۔ جیڑھا ہک دفعہ دیدار تیرا کر ویسی، سبحان۔ نہ اوندی بکھ راہسی، نہ تریہہ راہسی۔ سبحان اللہ۔ نبی دے ݙیکھݨ نال کتنے مقام۔ نبی دا مقام کیا ہے؟ سبحان اللہ۔ نہ بکھ، نہ تریہہ۔ سبحان اللہ۔ اے نبی دا نور ہے۔ اے نور ملیا کیتا ہے؟ اے یوسف علیہ السلام کوں نبی دے صدقے نور ملیا۔ سبحان اللہ۔ تمامی انبیاء کوں نبوت ملی تے نبی دے صدقے۔ سبحان اللہ۔ سلطنت ملی ہے تے نبی دے صدقے۔ نبی دے صدقے۔ تیکوں میکوں جان ملی ہے تے نبی دے صدقے۔ تیکوں میکوں ایمان ملے تے نبی دے صدقے۔ سبحان اللہ۔ تیکوں میکوں زبان ملی ہے تے نبی دے صدقے۔ حق، حق۔ ایویں نہیں آکھیا سعدی علیہ رحمت۔ بے شک۔ ثنائے محمد بہت۔ سبحان اللہ۔ ثنائے محمد۔ صلی اللہ علیہ وسلم۔ محبوبا تیری سارے میرے دل کوں ہے زبان تاں بہت درد ہاں جائے گی۔ جے تک میرے منہ وچ زبان کم کرݨ والی ہے، ہلݨ چلݨ والی ہے، سبحان۔ الاوݨ والی ہے، میری ہک تمنا ہے، ٻیا کم میرے کنوں اکا ہی نہ کروا، میری زبان جے تک ہیں منہ تے راہوے، تیرے نبی دی ثنا کرے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او یوسف علیہ السلام کوں بیبیاں نے ݙٹھا، ہتھ کٹ تے ٻہہ ڳیا، وقطعن ایدیہن۔ سبحان اللہ۔ وے نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں جنہاں ݙٹھا، انہاں گردناں وی کٹوا۔ سبحان اللہ۔ میرے عزیز دوستو، دعا کرو اللہ کریم سوہݨے نبی دی حب عطا فرمائے۔ آمین۔ سوہݨے نبی دی محبت عطا فرمائے۔ آمین۔ سوہݨے نبی دی اطاعت عطا فرمائے۔ آمین۔ اور سوہݨے نبی دی حب وچ زندہ رکھے۔ آمین۔ اور سوہݨے نبی دی حب وچ کلمہ نصیب تھی ونڄے۔ آمین۔ اور سوہݨے نبی دی محبت وچ موت آوے۔ سبحان اللہ۔ اور قیامت والے ݙینہہ کریم رب سوہݨے نبی دی اطاعت وچ، محبت وچ، غلامی وچ اٹھاوے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ محبوب دے منݨ والے وچ اٹھاوے۔ سبحان اللہ۔ رحم و کرم فرماوے۔ رب دی بارگاہ وچ منگݨ ایہو کجھ ہے۔ مولا انہاں ٻانہیاں دی بخشش فرما۔ آمین۔ انہاں دے درجات بلند فرما۔ آمین۔ میرے دوستو، دعا کرنا اللہ دے قرآن دا حکم ہے، کلام ربی۔ بے شک۔ سبحان اللہ۔ دعا دعا ہے۔ سبحان اللہ۔ بکھا دعا کرے، ݙکھا دعا کرے، سبحان اللہ۔ مسافر دعا کرے، کعبے چ ونڄے تاں دعا، حجر اسود دے سامݨے دعا، سبحان اللہ۔ مقام ابراہیم دے سامݨے دعا۔ دعا۔ کعبہ وسیلہ ہے، حجر اسود وسیلہ ہے، مقام ابراہیم وسیلہ ہے، منیٰ دا سفر وسیلہ ہے، عرفات وسیلہ ہے، مزدلفہ وسیلہ ہے۔ منگݨا کہیں کنوں ہے؟ نماز جنازہ وسیلہ ہے، آہدے سے نا، اللہم اغفر لحینا، اللہ تمام زندہ کوں بخش ݙے، ومیتنا، تمام مرݨ والے کوں بخش ݙے، وشاہدنا، جیڑھے آئے کھڑن انہاں کوں بخش ݙے، وغائبنا، انہیں کوں بخش ݙے جیڑھے نہیں آئے، وصغیرنا، چھوٹیاں کوں بخش ݙے، وکبیرنا، بزرگاں کوں بخش ݙے، وذکرنا، مرداں کوں بخش ݙے، وانثانا، بیبیاں کوں بخش ݙے۔ بخشݨ والا کون؟ یعنی جنازہ وسیلہ ہے بخشش ہووݨ۔ سبحان اللہ۔ سوہݨے فرمائے، جتھے 40 بندہ ہووے، اتھاں اللہ ہک ولی بھیڄے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور محبوب فرمائے، میت نیک ہووے، جماعت دی بخشش۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جماعت نیک ہووے تاں میت دی بخشش۔ سبحان اللہ۔ بخشݨ والا کون؟ سبب۔ حضور دے غلاماں کوں کریم رب بخشیسی۔ اللہ کریم ایں بزرگ کوں، انہاں دے صاحبزادے کوں اللہ بلا حساب بخشے۔ اپݨی رحمت دے فضل نال بخش ݙے۔ اور کریم رب نے اعلان کیتے، واستغفر لذنبک، منگو مغفرت اپݨے گناہیں دی۔ ہر بندہ اللہ دی بارگاہ اچ قاصر ہے۔ حساب ݙیوݨ سوں تاں ہی زبان دا حساب نہیں، اکھ دا حساب نہیں سے ݙے سڳدے۔ اور چار گھٹ پاݨی تے 500 سال دیاں نیکیاں مک ڳیاں، پر آبا کیڑھے باغ دی مولی ہے؟ اور او بندہ جئیں 500 سال زندگی اللہ دی بارگاہ اچ عبادت اچ گزاری ہے، اور رب کنوں موت منگی ہے، مولا سجدے اچ موت ݙیویں۔ اللہ کریم سجدے اچ موت ݙے ݙتی ہے۔ کریم رب نے اوندی دعا قبول کر ݙتی ہے۔ کریم رب دی بارگاہ اچ ول عرض کیتی اس، مولا اٹھاویں تاں سر سجدے چوں قیامت ولدی۔ سوہݨے دا فرمان ہے، جیڑھے ویلے حساب تھئے تے او آہدے، میݙے حساب تھئے اپݨا، جیڑھے ویلے کرم تھئے، سبحان اللہ۔ کرم تھئے، اللہ کریم آکھے، ونڄ توں بغیر حساب دے جنت وچ۔ سبحان اللہ۔ تے اوں آکھے، میݙے نیکیاں۔ اللہ پاک تکبر کنوں بچاوے، لیکھے کنوں بچاوے۔ آہدے، میݙے نیکیاں۔ کریم رب آکھے، چلو ایندا ہݨ حساب تھیسی۔ یار، اے بورل دے پاݨی جو آندے پئن، آپاں چوکھے پیسے ݙتے سے کریم کوں۔ اللہ اکبر۔ اے ٹردے ودے سے۔ بے شک، بے شک۔ چوکھے پیسے۔ اماں دے پیٹ وچ رزق ݙتے۔ خوراک ݙیوݨ والا کون ہے؟ اللہ۔ اللہ ہے۔ اے ساہ آندا پئے، ویندا پئے۔ اللہ۔ اے نگاہ۔ اللہ۔ اللہ نے۔ سبحان۔ ایمانداری دی ڳالھ ہے، اونکوں پچھ جیندی نگاہ کائنی۔ اونکوں نہ سفر دا پتہ ہے، نہ منزل دا پتہ ہے، نہ کعبے کوں ݙیکھے، نہ ابے کوں ݙیکھے، نہ پتر کوں ݙیکھے۔ اللہ۔ ہک بندہ نابینا ہا، اوندی فیکٹری ہئی، نوکر ہن، مزدور کم کرݨے۔ ہک مزدور نے ڳالھ کر ݙتی، آکھے، یار، رب بھی رازق ہے، مالک ہے، ایݙا مالک ہے، نابینے کوں فیکٹری ݙتی، ساکوں مزدور بݨا ݙتا۔ او ڳالھ ہݨ نابینے تک پہنچ ڳئی۔ چلدے چلدے نابینے تک پہنچ ڳئی۔ اوں آکھے، یار، او بندہ میکوں ݙکھاؤ، او بندہ میکوں ݙکھاؤ، جئیں آکھے اللہ پاک فیکٹری نابینے کوں ݙے ݙتی۔ اوں بندے کوں مہربانی کر ݙسو۔ او ݙسن نہ، مطلب سزا ݙیسی، فیکٹری دا مالک ہے۔ اوں آکھے، میکوں ݙسو تاں سہی۔ او جیڑھے ویلے او بندہ ݙسونے، او فلاں بندہ ہے۔ اوں آکھیا، میاں، میݙی فیکٹری ساری گھن گھن، میکوں ہک اکھ ݙے چا، ہک خالی ݙے چا۔ ہک اکھ ݙے چا، ہک تیݙی والی رہ ونڄے، میں تیݙا ملازم رہساں۔ میرے عزیز دوستو، فکر کرݨا چاہیدا۔ جیڑھے ویلے حساب و کتاب دا معاملہ آیا، 500 سال دے نیکیاں چار گھٹ پاݨی اچ مک ڳئے۔ سݨیو سفر، اڄ دا سفر، قبر دا سفر، ماں دے پیٹ دا سفر، حج دا سفر، تے قیامت دا سفر۔ پچھو قرآن کنوں، فی یوم کان مقدارہ 50,000 سنۃ، 50,000 سال دا ݙینہہ ہوسی۔ اور اے سݨے وے نفسو نفسی ہوسی، اذهبوا الی غیر دی پکار ہوسی۔ ٻئے مقام تے اللہ قرآن اچ اعلان کیتے، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ اللہ، اللہ۔ میرے عزیز دوستو، میرے عزیز دوستو، اللہ تعالیٰ امان اچ رکھے، اپݨی رحمت اچ رکھے۔ تے جیڑھے ویلے چار گھٹ پاݨی اچ پسینہ کیتے، کہیں دا ڳٹیاں تک، کہیں دا گوݙیاں تک، کہیں دا ناف تک، کہیں دا سر کنوں اتار ہوسی۔ سبحان اللہ۔ صفت اس ویلے قہار ہوسی۔ اڄ تاں رحیم ہی ہے، کریم ہی ہے، مہربان ہی ہے، رازق وی ہے، خالق وی ہے۔ میرے عزیز دوستو، اللہ پاک دین سمجھݨ دی توفیق ݙے۔ تے اتنی سجھ قریب ہووے، زمین تانبے دی ہووے، تے نفسی نفسی اذهبوا الی دی پکار ہووے، جو ہک نیکی جو کھٹ جو ڳئی ہے، سبحان اللہ۔ والدہ کنے ڳئے، والد کنے ڳئے، قبیلے والے کنے، کہیں نہیں ݙتی۔ تے ہک بندے کنے ہک نیکی، توجہ کریسو، ہک نیکی۔ او آکھے، یار، توں تاں اپݨا، اے میں نیکی ݙینا، توں ونڄ، میری اے ہک نیکی نال توں تاں جنت اچ ونڄ۔ سبحان اللہ۔ تیری ہک کھٹ ڳئی ہے، تیکوں کہیں نہیں ݙتی۔ او آکھے، میکوں نہ ماں ݙتی ہے، نہ پیو ݙتی ہے، نہ، مختصر کریندا پیاں، قبیلے نہیں ݙتے۔ او ہک نیکی والا اوں آکھے، اے ہک نیکی گھن توں تاں ونڄ۔ اڳاں ڳئے تاں او تاں کریم دا ڄاݨدے۔ جو ماں کنے ڳئے، پیو کنے ڳئے، قبیلے کنے ڳئے، دوستاں کنے ڳئے، یاراں کنے ڳئے، جیڑھے کٹھے رہندے ہن، الڳ نہ تھیندے ہن، الڳ تھیوے نہ تاں ول آکھنا اتنی دیر لا ݙتی، تیݙے بغیر میرا رہݨ کائنی۔ تے جیڑھے ویلے اتھاں گر ڳئے، ول کہیں نیکی نہیں۔ تے ہک نیکی اوں ݙے تے توکل علی اللہ، ومن یتوکل علی اللہ فہو حسبہ۔ میرے عزیز دوستو، ایمانداری دی ڳالھ ہے، او کریم تاں ڄاݨدے، او ہک نیکی والا، ہک نیکی ݙے تے توکل تے کھڑے۔ تے جیڑھے ویلے او جنت دے قریب پہنچے، جیندی کھٹ ڳئی ہے، کریم رب آکھیو، جیں تیکوں ہک نیکی ݙتی ہے، او کتھاں ہے؟ او تاں پہلے ونڄ اوکوں سݙ آ، اڄ ہی موقع سخاوت کیتی ہے۔ سخاوت دا مقام ہے، سخاوت دا مقام ہے، رب دے ناں تے ݙیوݨ دا مقام ہے۔ پہلے ونڄ اوں ہک تیکوں ݙتی ہے، تیرے اتے رحم کیتی ہے، میں رب اوندے اتے رحم کرے۔ ادن اللہ یرحم من لا یرحم۔ جیڑھا بندہ بندے تے رحم نہیں کریندا، خدا اوندے تے رحم نہیں کریندا۔ تے جیڑھا بندہ بندے تے رحم چا کرے، ول اللہ بغیر حساب دے جنت دے۔ اے ڳالھ وعدہ ہے، حق حساب ہے، پر کرم چا کرے تاں ول دیر کائنی۔ میرے عزیز دوستو، 500 سال دیاں نیکیاں انہاں چار گھٹ پاݨی اچ العطش، العطش مک ڳیا۔ دعا کرو اللہ آپاں ساریاں کوں مرݨ کنوں پہلے سنبھلݨ دی توفیق ݙے۔ موت کنوں پہلے موت دی تیاری کرݨ دی توفیق ݙے۔ ایہا موت دی تیاری ہے، ذکر اچ ٻیٹھے سے۔ اے موت دی تیاری ہے۔ اڄ بجٹ والی رات آئی، رب کنوں منگے سے، اللہ پچھلی معاف چا کر، اڳوں تے کرم۔ بے شک، بے شک، بے شک۔ سبحان اللہ۔ تیرے سوا ٻیا ساݙا کوئی الہ کائنی۔ نبی دا صدقہ، نبی دی آل دا صدقہ، نبی دے اصحاب دا صدقہ، سوہݨے کعبے دا صدقہ، مولا ساکوں بخش ݙے، ساݙے پیو ماں کوں بخش۔ اڳلا سال the budget, اڳلی ساݙی زندگی the budget خیر دا عطا فرما۔ آکھو جا۔ اللہ خیر دا عطا فرما۔ تہاݙی اور میݙی زندگی دے اندر، تہاݙے میݙے بچیاں دی زندگی دے اندر کوئی پریشانی، کوئی وقت ݙکھا ہے، تقدیر ہے، تاں رب دی بارگاہ وچ معافی منگدے ہیں۔ ہی رات دا صدقہ اڳلا سفر آسان فرما۔ اڳلی منزل آسان فرما۔ کریم رب نے اعلان کیتے، واستغفر لذنبک، منگو مغفرت اپݨے گناہ دی، وللمؤمنین والمؤمنات، مومن مرد تے مومن عورت واسطے دعا کرݨا تیرا کم ہے، کرم کرݨا۔ سبحان اللہ۔ واللہ یعلم متقلبکم ومثواکم، اللہ ڄاݨدے۔ جنازہ پڑھدے کھڑے سے اللہ ڄاݨدے، جنازے وچ دعا منگے سے اللہ ڄاݨدے۔ ول قرآن پیش کریندے سے، سورت یاسین، ترے دفعہ قل شریف، ترے دفعہ اپݨا سورت فاتحہ، ام الدعا ہے۔ اے سارے احباب پڑھو، اللہ دی بارگاہ پیش کرینے، حضور دا وسیلہ کر تے، مولا اساں دعا کرینے، ایں قرآن دی عزت دا صدقہ، ایں ثواب دا صدقہ، مولا اے ثواب اوندے روح پر تو کوں ثواب عطا فرما، اوندی بخشش فرما، اوندا سفر آسان فرما۔ جیڑھے ٹر ڳئے انہاں سب تے کرم فرما، سب دے قبراں کوں جنت دا باغ بݨا۔ ہتھ اٹھا تے دعا کرݨا، اور دعا کرݨا نبی دی سنت۔ دعا کرݨا صحابہ دی سنت، فریاد کرݨا اے مومناں دا طریقہ ہے۔ جیڑھا آکھے فریاد نہ کرو، دعا کوں نہ منگو، کتھاں لکھی کھڑی ہے؟ اوکوں توں ڳول۔ ایمان والے واسطے دعا رکاوٹ نہیں، بے ایمان واسطے رکاوٹ ہے۔ بے شک۔ او نہ ہی منگے۔ میرے عزیز دوستو، دعا، الدعاء هو العبادة، دعا خود عبادت ہے۔ الدعاء رغبة إلى الله، دعا منگݨ والے دا تعلق اللہ نال۔ آمین۔ کعبے وچ منگسی تاں ہوں کنوں، مدینے وچ رسول دی بارگاہ درود و سلام پڑھ تے، رسول کریم کوں وسیلہ کر تے دعا کرݨا تیݙا میݙا کم ہے، کرم کرݨا اللہ۔ سبحان اللہ۔ ہوں حکم ݙتے، ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما۔ اے مالک دا حکم ہے، محبوب، اے گناہ نال لت پت تھی ونڄن، تیݙے در تے جیڑھے ویلے آون، تیݙی سفارت کرݨا تیݙا کم ہے، کرم کرݨا میݙا کم ہے۔ لوجدوا الله توابا رحيما، میں رحم کرݨ والا ہاں، میں قبول کرݨ والا ہاں، بخشش دی ٹکٹ ݙیوݨ والا ہاں، جنت کنوں، جنت داخلہ ݙیوݨ والا ہاں، جہنم کنوں بچاوݨ والا ہاں۔ دوستو، اللہ کریم آپاں سارے دی حاضری اپݨی بارگاہ قبول فرماوے۔ ول موقع ملیا تاں اے جیڑھی پچھلی دعا ہے، اے موقع ول کیا پتہ زندگی رہے۔ ایں دعا کوں قابو رکھو، اوندے ٻال وی، اوندا قبیلہ وی، تے آپاں سارے وی۔ رب اجعلني مقيم الصلاة، جیڑھی نماز پڑھدے سے۔ ومن ذريتي، میری اولاد کوں نمازی بݨا۔ اے دعا منگی حضرت ابراہیم علیہ السلام۔ سبحان اللہ۔ اللہ دے نبی محمد رسول اللہ پسند چا کیتی ہے، پر نماز وچ بھیج ݙتی ہے۔ جیڑھا فرضاں وچ، سنتاں وچ، نوافل وچ، تہجد وچ، اوابین وچ، اے آکھے جا۔ ولوالدي، ولوالدي، میرے اماں ابے کوں بخش ݙے، وللمؤمنين، حضور دی امت کوں بخش ݙے، يوم يقوم الحساب، بغیر حساب دے بخش، اپݨی رحمت نال بخش ݙے، اپݨے فضل نال بخش ݙے۔ دعا کرو اللہ انہاں مرحومین کوں اللہ بلا حساب، آمین۔